خلوص سے تمام لنگا تمام خرچ اخراجات اپنی بارگاہ وچ قبول فرما ویڑے وسدے ہومن نال رشتہ دار عزیز کار وسیب دے نال شاد و آباد ہومن سارے مومناں دا ٹوریا قبول فرما مالک پروردگار ساڈے حقیقی وارث حجت القائم مولا بقیت اللہ دجل ظہور ہوئے تمام محبان اہل بیت اور مومنین کرام عاشقان ولایت جناب امیر المومنین مولا پاک علی علیہ السلام دی تاج پوشی دی مبارک ہوئے خیر مارکاں خیر مالک اور زندگی ہوئے ایک سلوات پڑھو بلند آواز دے نال اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الحمدللہ رب العالمین الصلاۃ والسلام علی اشرف الانبیاء والمرسلین سونی صلوات دیکھا نبی کے ہاتھ پر گھبرا گئے ہو بسم اللہ دیکھا نبی کے ہاتھ پر جس دم علی کا ہاتھ کیا بات ہے واہ واہ بسم اللہ کرا چور صاحب زندگی عمن دیکھا نبی پر جس دم علی کا ہاتھ اور کتنوں قدم تو موت سے پہلے نکل گیا کیا بات ہے میں بات عرض کر رہا ہوں دیکھا نبی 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 کے ہاتھ پر جس دم علی کا ہاتھ ارے کتنوں قدم تو موت سے پہلے نکل کیا بات ہے انتہائی ممنون بہت سونی حوصلہ افزائی فرمائی گرمی دے اس موسم دے وچ تساں بسم اللہ کراں اتنا سونا سن دے پئے ہو ماشاء اللہ سلام ہے تہاڈی عقیدت نو اور تہاڈی محبت نو تو میں جتنی دیر ڈیوٹی اپنی پیش کرے ساں ایویں پیش کرے ساں جویں حلالی نوکر اپنی نوکری پیش کرے ماشاء اللہ گھبرا تو نہیں گئے ایک سونی جی پڑھو نا سلوات بلند آواز دے نال ماشاء اللہ قبلہ شاہ صاحب پھر شوکت شاہ صاحب رضوی صاحب مالک انہوں کو اپنی ایمان دے وچ رکھے علی کے نام کے نعرے یوں ہی لگانے دے توجہ پوری چاہ سا اوے علی کے نام کے نعرے یوں ہی لگانے دے اور منافقوں کے دلوں کو ذرا جلانے دے کیا بات ہے کیا بات ہے بسم اللہ کرا اور منافقوں کے دلوں کو اے ذرا جلانے دے علی کی تجھ کو پڑے گی یہ دشمنی مہنگی تو ایک بار میرے باہر میں کو آنے دے واہ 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 کیا بات ہے کیا بات ہے تری زندگی ہوئے
میں انتہائی اختصار دے نال جناب دی نظر کرنا چاہنا، چونکہ اج پیور سارے مومنہ دی عید ہے، اور واللہ اس تو وڈی عید ہے ہی کوئی نہ کہ اسا ایک دوجے کو مبارک دیوں۔ علامہ صاحب دے نال چند منٹ میں بیٹھا ہاں چور صاحب اور دولت خانے تے، تو انہوں نے بہت اچھی ساری ڈسکشن ہوئی اس موضوع دے اتے، تے فرمائے نے ایک بندہ جڑا خوشی دے نال دوجے مومن کو ایک کھجور دا دانا چ کھواوے 100 حج دا ثواب ملدا ہے۔ یار کیا بات ہے، کیا بات ہے، اس تو بعد اس دا کیا مقام ہو سکدا ہے؟ توجہ پوری چاہتا، ایک سرے کی ادب دی ربائی جناب دی نظر کرنا چاہنا، سر پوری توجہ چاہتا۔ قدرت دے ہتھ وچ، قدر دی ہتھ وچ، گھبرا گئے ہو؟ قدر دی ہتھ وچ، قضا دا ہتھ ہے۔ چلو سمجھا لواں، قدر دی ہتھ وچ قضا دا ہتھ ہے، شرم دی ہتھ وچ حیا دا ہتھ ہے۔ ہائے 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 ہائے، قدر دی ہتھ وچ قضا دا ہتھ ہے، ول سمجھو، قدر دی ہتھ وچ قضا دا ہتھ ہے، اور شرم دے ہتھ وچ حیا دا ہتھ ہے۔ عجیب منظر ہا، خوم تے سرور نبی تے حد وچ خدا دا ہتھ ہے۔ کیا بات ہے، بسم اللہ کراں تیری زندگی ہوے۔ میرے کولو پہلے قبلہ علامہ صاحب بہت مدلل اور بڑے اچھے انداز دے وچ اپنا بیان جناب تک پہنچا گئے ہیں، تو میرا بھی دل چاہندا ہے میں اپنے رنگ دے وچ جناب نو پیارے پیارے قصیدے سناواں۔ سارے دا اگر پروگرام ہووے تو میں بالکل نویں دو چار قصیدے جناب نو سناونا چاہنا، تسا میرے حق وچ دعا کرے سو، میں جناب دے حق وچ دعا کر کے، چونکہ مہمان ہاں مسافر ہاں، اپنے اگلی منزل تے ٹور ویسا۔ ایک سلوات پڑھو بلند آواز دے نال، پروگرام ہے نا، سارے دا پروگرام ہے، ایک سلوات پڑھو بلند آواز دے نال۔ قبلہ بالکل بالکل نواں قصیدہ، اج یقین کرو بھائی، اج جس ٹائم اساں صبح 5 بجے سفر شروع کیتا ہے، تو اس ٹائم اتھے اسی 10 بجے گجرالے سٹی دے وچ پہنچے ہیں، تو انہاں رستے دے وچ ہی ایک قصیدہ میرے سوزیاں نے تیار کیتا ہے، بالکل نواں قصیدہ ہے، اور تہاڈے کول دعاواں دا طالب ہاں، ذاکر بن کے نہیں، جناب دے کولوں دعاواں دا طلبگار بن کے حاضر ہویا۔ ایک سونی جی سلوات پڑھو بلند آواز دے نال، ٹھیک ہے؟ ہائے ولی نو پیر من لے، من لے جے جنت وچ جاونا ہے او بھائیا، علی نو پیر من لے، من لے جے جنت وچ جاونا ہے او بھائیا، علی نو پیر من لے، من لے جے جنت وچ جاونا ہے مشورہ دینا ہے بھائیا، علی نو پیر من لے، من لے جے جنت وچ جاونا ہے او بھائیا، علی نو پیر من لے، من لے جے جنت وچ جاونا ہے او بھائیا، علی نو پیر من لے، واہ واہ، من لے مومن موالیاں دے ہاتھ رل بھائیا، علی نو پیر من لے، من لے جے جنت وچ جاونا ہے او بھائیا، علی نو پیر من لے، واہ واہ، قبلہ تھا جو، من لے جے جنت وچ جاونا ہے او بھائیا، بہت پیارا جیا مشورہ ہے، من لے زندگی او من لے جے جنت وچ جاونا ہے او بھائیا، واہ واہ، مشورہ ہے قبلہ، انہاں نے پار پل تو ہی لنگنا ہے، علی دا جن لکھیا دکھاونا ہے، علی نو پیر من لے، واہ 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 واہ، کیا بات ہے، کیا بات ہے، میں بسم اللہ، میں نہ کروں نوکر بابا،
ਅਰਦਾਸ ਕਰਦੇ ਨਾ ਵੈਲੀ ਨੂੰ ਪੀਰ ਮੰਨ ਲੈ ਮੰਨ ਲੈ ਜੇ ਜੰਨਤ ਚ ਜਾਵਣਾ ਓ ਭਾਇਆ ਅਲੀ ਨੂੰ ਪੀਰ ਮੰਨ ਲੈ ਮੰਨ ਲੈ ਜੇ ਜੰਨਤ ਚ ਜਾਵਣਾ ਉਹਨਾਂ ਨੇ ਪਾਰ ਪੁੱਲ ਤੋਂ ਹੀ ਲੰਘਣਾ ਅਲੀ ਦਾ ਜਿਨ ਲਿਖਿਆ ਦਿਖਾਵਣਾ ਅਲੀ ਨੂੰ ਪੀਰ ਮੰਨ ਲੈ ਹਾਏ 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 ਕਿਆ ਬਾਤ ਹੈ ਬਈ ਕਿਆ ਬਾਤ ਹੈ ਤੁਹਾਡੀ ਜ਼ਿੰਦਗੀ ਹੋਵੇ ਮੈਂ ਨੌਕਰ ਬਾਬ ਇੰਤਹਾਈ ਮਮਨੂਨ ਬਹੁਤ ਸੋਹਣਾ ਪੈ ਸੁਣਦੇ ਲਫਜ਼ਾਂ ਦੇ ਗਾਰ ਹੋਵੇ ਆਪਣੇ ਮੌਲਾ ਦੀ ਸ਼ਾਨ ਇੱਕ ਮਸ਼ਵਰਾ ਵੀ ਦੇਵਣਾ ਹੈ ਲਫਜ਼ਾਂ ਦੇ ਗਾਰ ਹੋਵੇ ਭਾਈ ਜਾਨ ਸਰ ਜੀ ਤਮਹੀਦ ਦੀ ਜ਼ਰੂਰਤ ਹੀ ਨਹੀਂ ਕਿਬਲਾ ਸ਼ਾਹ ਜੀ ਤਸ਼ਰੀ ਆਪਣੀ ਆਪ ਏ ਸ਼ੇਰ ਲਫਜ਼ਾਂ ਦੇ ਗਾਰ ਹੋਵੇ ਕਿਹੜੀ ਗਲਤ ਕਰਨਾ ਚਾਹੁੰਦਾ ਹਾਂ ਬਈ ਅਲੀ ਤਾਂ ਸਾਰੀ ਦੁਨੀਆ ਦਾ ਪੀਰ ਹੈ ਅਲੀ ਤਾਂ ਗੁਣ ਦਾ ਪਿਤਾ ਵੀਰ ਹੈ ਤੇ ਜੰਨਤ ਦੇ ਬਾਲਾਂ ਦੀ ਜਗੀਰ ਹੈ ਅਲੀ ਤਾਂ ਸਾਰੇ ਜੱਗ ਦਾ ਅਮੀਰ ਹੈ ਹਾਏ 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 ਕਿਆ ਬਾਤ ਹੈ ਕਿਆ ਬਾਤ ਹੈ ਬਿਸਮਿਲਲਾ ਕਰਾਂ ਜ਼ਿੰਦਗੀ ਹੋਵਾਂ ਜ਼ਿੰਦਗੀ ਹੋਵੇ ਬਿਸਮਿਲਲਾ ਕਰਾਂ ਇੰਤਹਾਈ ਮਮਨੂਨ ਲਫਜ਼ਾਂ ਦੇ ਗੌਰ ਹੋਵੇ ਬਹੁਤ ਪਿਆਰਾ ਜਿਹਾ ਸ਼ੇਰ ਜਨਾਬ ਦੀ ਨਜ਼ਰ ਕਰਨਾ ਚਾਹੁੰਦਾ ਤਵੱਜੋ ਹੋਵੇ ਕਿਹੜੀ ਗੱਲ ਅਰਜ਼ ਕਰਨਾ ਚਾਹੁੰਦਾ ਹਾਂ ਬਾਈ ਅਲੀ ਤਾਂ ਸਾਰੀ ਦੁਨੀਆ ਦਾ ਪੀਰ ਅਲੀ ਤਾਂ ਸੋਹਣੇ ਨਬੀ ਦਾ ਵੀਰ ਤੇ ਜੰਨਤ ਦੇ ਬਾਲਾਂ ਦੀ ਜਗੀਰ ਅਲੀ ਤਾਂ ਸਾਰੇ ਜੱਗ ਦਾ ਅਮੀਰ ਤੂੰ ਕਮੀਆਂ ਦੇ ਬੋਨੋ ਛੱਡ ਦੇ ਜੇ ਬੇੜਾ ਪਾਰ ਲਾਵਣਾ ਹੈ ਓ ਭਾਇਆ ਤੂੰ ਕਮੀਆਂ ਦੇ ਬੋਨੋ ਹਾਏ ਹਾਏ ਜੇ ਬੇੜਾ ਪਾਰ ਲਾਵਣਾ ਹੈ ਕਿਆ ਬਾਤ ਹੈ ਕਿਆ ਬਾਤ ਹੈ ਜ਼ਿੰਦਗੀ ਹੋਵੇ ਬਿਸਮਿਲਲਾ ਜ਼ਿੰਦਗੀ ਯਾ ਇਲੀ ਯਾ ਇਲੀ ਵਾਹ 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 ਕਿਆ ਬਾਤ ਹੈ ਨੌਕਰ ਬਾਬਾ ਮੈਂ ਬਿਸਮਿਲਲਾ ਕਰਾਂ ਚਲੋ ਦੁਬਾਰਾ ਅਰਜ਼ ਕਰ ਦੇਣਾ ਬੇੜੇ ਦੇ ਉੱਤੇ ਖਸੂਸੀ ਤਵੱਜੋ ਕਰਨੀ ਤੁਰੀ ਜ਼ਿੰਦਗੀ ਹੋਵੇ ਬਈ ਬੇੜਾ ਪਾਰ ਕਿਵੇਂ ਲੱਗਦਾ ਹੈ ਲਫਜ਼ਾਂ ਦੇ ਗੌਰ ਹੋਵੇ ਮੇਰੇ ਨੌਜਵਾਨ ਭਾਈ ਮੇਰੇ ਅਜ਼ੀਜ਼ ਤਵੱਜੋ ਹੋਵੇ ਕਿਹੜੀ ਗਲਤ ਕਹਿਣਾ ਚਾਹੁੰਦਾ ਹਾਂ ਬਈ ਅਲੀ ਤਾਂ ਸਾਰੀ ਦੁਨੀਆ ਅਲੀ ਤਾਂ ਸਾਰੇ ਜੱਗ ਦਾ ਅਮੀਰ ਤੂੰ ਕਮੀਆਂ ਦੇ ਬੋਹਨੋ ਛੱਡ ਦੇ ਜੇ ਬੇੜਾ ਪਾਰ ਲਾਵਣਾ ਓ ਭਾਇਆ ਤੂੰ ਕਮੀਆਂ ਦੇ ਬੋਹਨੋ ਛੱਡ ਦੇ ਜੇ ਬੇੜਾ ਪਾਰ ਲਾਵਣਾ ਓ ਭਾਇਆ ਨਬੀ ਨੇ ਜਿਹੜਾ ਖੁਮ ਤੇ ਦਸਾਇਆ ਉਹਨਾਂ ਰਾਹਤ ਜਾ ਕੇ ਵੀ ਲਾਵਣਾ ਅਲੀ ਨੂੰ ਫਿਰ ਮੰਨ ਲੈ ਹਾਏ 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 ਕੀ ਬਾਤ ਹੈ ਇੰਤਹਾਈ ਮਮਨੂਨ ਬਿਸਮਿਲਲਾ ਕਰੋ ਬਹੁਤ ਸੋਹਣਾ ਸੁਣਦੇ ਪੈਣ ਮਾਸ਼ਾਅੱਲਾ ਕਿਉਂਕਿ ਅੱਜ ਦੇ ਦਿਨ ਦੀ ਮੁਨਾਸਬਤ ਦੇ ਨਾਲ ਇੱਕ ਕਸੀਦਾ ਲਿਖਿਆ ਹੈ ਅੱਜ ਦੇ ਦਿਨ ਖੁਸ਼ੀ ਦਾ ਦਿਨ ਹੈ ਈਦ ਦਾ ਦਿਨ ਹੈ ਬਜ਼ੁਰਗ ਚਿਹਰੇ ਮੇਰੇ ਨੌਜਵਾਨ ਭਾਈ ਤਸ਼ਰੀਫ ਫਰਮਾਏ ਲਫਜ਼ਾਂ ਦੇ ਗਾਰ ਹੋਵੇ ਚੌਥੀ ਲਾਈਨ ਦੇ ਵਿੱਚ ਖਸੂਸੀ ਤੌਰ 'ਤੇ ਤਵੱਜੋ ਕਰਨੀ ਹੈ ਕਿਬਲਾ ਸ਼ਾਹ ਜੀ ਤਵੱਜੋ ਹੋਵੇ ਆਖਰੀ ਬੰਦੇ ਤੱਕ ਕਿਹੜੀ ਗਲਤ ਕਹਿਣਾ ਚਾਹੁੰਦਾ ਹਾਂ ਬਾਈ ਇਹ ਖੁਮ ਵਾਲੀ ਮੋਮਨਾ ਮਨਾਓ ਖੁਸ਼ੀ ਵਾਲੀ ਦੇ ਮੁਰੀਦ ਤੇ ਗੱਲ ਸੁਣ ਮੇਰੀ ਤੋਂ ਮਜੀਦ ਨਾ ਮੰਨੇ ਜਿਹੜਾ ਜੱਗ ਤੇ ਜਸੀਦ ਵਾਹ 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 ਕੀ ਬਾਤ ਹੈ ਵਾਹ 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 ਕਿਆ ਬਾਤ ਹੈ ਬਿਸਮਿਲਲਾ ਕਰਾਂ ਨੌਕਰ ਮੈਂ ਮਤ ਅਰਜ਼ ਕਰ ਦਿੰਦਾ ਮੈਂ ਬਿਸਮਿਲਲਾ ਕਰਾਂ ਸਰ ਜੀ ਤਵੱਜੋ ਹੋਵੇ ਮੈਂ ਦੁਬਾਰਾ ਸ਼ਾਹ ਜੀ ਯਾਦ ਕਰ ਦਿੰਦਾ ਲਫਜ਼ਾਂ ਦੇ ਗੌਰ ਹੋਵੇ ਕਿਹੜੀ ਗੱਲ ਕਹਿਣਾ ਚਾਹੁੰਦਾ ਹਾਂ ਬਾਈ ਇਹ ਖੁਮ ਵਾਲੀ ਮਾਮਨਾ ਮਨਾਓ ਖੁਸ਼ੀ ਅਲੀ ਦੇ ਮੁਰੀਦ ਤੇ ਗੱਲ ਸੁਣ ਮੇਰੀ ਤੋਂ ਮਜੀਦ ਨਾ ਮੰਨੇ ਜਿਹੜਾ ਜੱਗ ਤੇ ਯਜ਼ੀਦ ਨਬੀ ਨੇ ਹੱਥ ਅਲੀ ਦਾ ਦਿਖਾਵਣਾ ਅਲੀ ਦੇ ਸਾਰੇ ਤਾਜ ਪਵਾਵਣਾ ਵਾਹ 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 ਤੇਰੀ ਜ਼ਿੰਦਗੀ ਹੋਵੇ ਬਾਈ ਕਿਆ ਬਾਤ ਹੈ ਵਾਹ ਵਾਹ ਕਿਆ ਬਾਤ ਹੈ ਬਿਸਮਿਲਲਾ ਕਰਾਂ ਮੈਂ ਬਿਸਮਿਲਲਾ ਕਰਾਂ ਲਫਜ਼ਾਂ ਦੇ ਗੌਰ ਵੱਲਾ ਕਿਬਲਾ ਸ਼ਾਹ ਜੀ ਇਹ ਪਹਿਲੀ ਦਫ਼ਾ ਹੀ ਪੜ੍ਹ ਰਿਹਾ ਅੱਜ ਹੀ ਤਿਆਰ ਕੀਤਾ ਹੈ ਇਹ ਮੈਂ ਇਹਨਾਂ ਨੂੰ ਜਿਹੜਾ ਨਾ ਸ਼ਾਬਾਸ਼ ਦੇਣਾ ਇਹ ਮੇਰੇ ਸਾਰੇ ਸ਼ੇਰ ਨੇ
انہوں نے بڑی محنت کیتی ہے, بالکل نواں قصیدہ ہے, اج پہلی بار ہی تیار کر کے جناب دی نظر کرنا پیا, لفظاں دے غور ہوے کیڑی گلا کرنا چاہنا. ہاں بھائی اے خوم والی مومنا دی دے بنا خوشی علی دے مرید تے گل سن میری تو مزید نمن جڑا جگ تے یزید نبی نے ہاتھ علی دا دکھاونا علی دے سر تاج پواونا نبی نے ہاتھ علی دا دکھاونا علی دے سر تاج پواونا حلالیاں موالیاں نزل کے جشن خدیر مناونا ہائے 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 واہ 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 کیا بات واہ واہ کیا بات ہے بسم اللہ نوکر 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 میں بسم اللہ کہہ رہا بھائی پر زندگی ہوئے ایک سلوات پڑھو نا بلند آواز دے نال ہاں عظیم عبادت ہے اور آج دے دن بالخصوص یہ جڑا 18 ذی الحج ہے آج عید غدیر بہت فضیلت والا دن ہے یہ 18 غدیر یہ وہ دن ہے جنہ اللہ دے نبی نے حج تو واپس آ کے گھبرا تو نہیں گئے اللہ دے حکم دی تائید کردے ہویاں اللہ دا پیغام پہنچایا ہے اور قبلہ ایک قصیدہ سارے علاقے دے سارے لیا شہر دے بہت عظیم ذاکر گزرے ہیں کافی عرصہ ہو گیا ہو اس دنیا تو چلے گئے جناب ہن ذاکر لیکن انہوں کو سرے نے مولوی ہن ذاکر مولوی مولوی جواد حسین جریدہ صاحب انہوں نے اس طرز تے قصیدہ پڑھے پہلے بہت اچھے طریقے نال پڑھتے ہیں تو میں اسے طرز نو بالکل نوے قصیدے دے وچ جناب دی نظر کرنا چاہنا بالکل نوے قصیدے ہیں طرز پرانی ہے لیکن لفظ بہت اچھے اور بہت پیارے جے لفظ ہیں مولا دی شان دے جڑی مولا دی شان دا ایک ایک لفظ کمال ہوندا ہے ساری کیا ضرورت ہے جو اساں آکھوں بھائی یہ لفظ اتنا اچھا نہیں تے تھوڑا جہا کم اچھا ہے کیونکہ جو انہاں دی شان دے وچ لکھا ویندا ہے ہر شے اعلیٰ ہوندی ہے تو سلوات پڑھو تو میں قصیدہ جناب نو سناواں او سناواں میں قصیدہ توجہ ہوے ذرا ہاں سناواں میں قصیدہ تے حق دے ولی دا سناواں میں قصیدہ تے حق دے ولی دا سناواں میں قصیدہ تے حق دے ولی دا بہت پیارا قصیدہ ہے قصیدہ تے حق دے ولی دا سناواں میں قصیدہ تے حق دے ولی دا واہ واہ وانگ دنیا تے پیر کوئی نہیں ہائے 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 کیا بات ہے کیا بات ہے بسم اللہ کر رہا میں بسم اللہ کر رہا لفظاں دی غور ہوئے توجہ جاتا کیڑی گل کرنا چاہنا ہاں بھائی سناواں میں قصیدہ تے حق دے ولی دا سناواں میں قصیدہ تے حق دے ولی دا علی دے وانگ دنیا تے پیر کوئی نہیں سائل جو دتے آوے کتارا لے کے جاوے واہ واہ سمے دے جیا امیر کوئی نہیں نعرہ حیدری واہ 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 کیا بات ہے بسم اللہ کرم اچھا چلو ٹھیک ہے اج دے دن دی مناسبت دے نال پیارا جیا شیر یا اج دا دن ہے پلانا دا ممبر بنا ہوئے اللہ دے نبی نے اپنے بھرا علی کو سڑیا ہے تے ہاتھ بلند کیتے ہیں تے ہاتھ بلند کر کے اللہ دے نبی نے فرمایا کیا ہے توجہ جاتا کیڑی گلا کرنا جانا ہاں بھائی نبی نے ہاتھ نپ کے من کو مولا دا فرما سنایا واہ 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 واہ
بھائی کیا بات ہے ماشاء اللہ تھوڑی تھوڑی کیا بات ہے میں بسم اللہ کرا قصیدہ بالکل نواں لفظ نویں طرز بے شک پرانے ذاکر علی ہے توجہ ہوئے اللہ دے نبی نے اپنے بھرا علی دا ہاتھ نپ کے فرمایا کیا ہے توجہ جاتا کیڑی گل اس کرنا چاہنا ہاں بھائی نبی نے ہاتھ نپ کے پیارا جا شیر دوبارہ آج کرنا چاہنا توجہ ہوے کیڑی گل آج کرنا چاہنا ہاں بھائی نبی نے ہاتھ نپ کے زمانے کو نکایا تے من کون دا مالا دا فرما سنایا او نبی نے ہاتھ نپ کے زمانے کو نکایا تے من کون دا مالا دا فرما سنایا اے حکم چلیے علی میرا وصیے اے حکم چلیے علی میرا وصیے نہ من جڑا اوندا ضمیر کوئی نہیں زندگی امن بھائی بہت پیارا جا شیر حشر دا دل پولیس رات ٹولیاں دے ٹولے ٹولیاں دے ٹولے کئی کملے تے کئی بھولے مختلف لوگ ہو سن چند لوگ مختلف لوگ مختلف ٹولیاں دی شکل دے وچ چونکہ کتنے ٹولے بننے چلو 72 صحیح 72 ٹولے چلو سارے جی جی اے بہو سارے ٹولے انہاں چوں کئی کملے تے کئی بھولے رلے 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 ملے لوگ میں بسم اللہ کہہ رہا جڑے آ سن پولیس راہ دے قریب تے اگو کھڑے ہو سن فرشتے اے فرشتے انہاں دے پاسے دے کے کیڑی گل اکھ سن توجہ چاہدا ہاں بھائی ٹھہرو تے رک جاؤ امال نہ میں آنکھوں چکن تو دا ہائے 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 واہ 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 کیا بات ہے جڑے نیک لوگ ہو سن انہاں دے اعمال نامے ہو سن اے سجے مونڈے تے اے اس پاسے تے جڑے انہاں دے اس پاسے تے جنہاں دے اعمال نامے ہو سن اس پاسے او فرشتے انہاں دے پاسے دیکھ کے جنہاں کے کیڑی گل اکھن ہاں بھائی ٹھہرو تے رک جاؤ زندگی ہوئے بھائی بسم اللہ کہہ رہا میری ڈیوٹی ہے آج بابا کلمبی تو میں سفر بھی کرنا ہے کافی سارا جی ملتان دی حاضری ہے تو چور صاحب اور آ کے پڑھی جا پڑھی جا گھبراہٹ نہیں گیا تھوڑا جڑا علاقہ ہے نا اے تھوڑا علاقہ یہ ہے منجی دا علاقہ چاول دی زمیندار لوگ ماشاء اللہ میں ملنگ جی بندہ میں ایک زمیندار کو پوچھا یار یہ منجی کیویں کاشت کر دے ہو کہنے لگا پنیری لا کے پھر پانی تو پانی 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 پانی میں کہ بس کر انہیں کہا بس کرا تو منجی وہدی گل ہے نا میں
دیکھو کوئی تمہید نہیں، کوئی جڑا نا تشریح نہیں کیتی، قصیدے تو قصیدہ، قصیدے تو قصیدہ، گھبراتا نہیں گئے. ہوں تو کی کام بنتا ہے؟ میں قصیدے تو قصیدہ تو سن نعرے تو نارا، نعرے تو نارا، گھبراتا نہیں گئے. واہ واہ واہ، ایک سونی جی سلوات پڑھو بلند آواز دے نال. محسوس نہ کرو تو ایک گل کراں، ناراض نہ ہو بتا. سارے علاقے جہاز بڑے اڈن والے نہیں، ایک بازار دے وچوں آؤ جہاز انڈے لے کے جھولی پا کے بازار چوں گلی چ آیا ہے، تے اگوں وہ جا بندہ وہ ایک دوجے دے نال جڑی انہاں گفتگو، انہیں کہا اگر تم بجھ دے جو میری جھولی چ کی ہے تو سارے انڈے تیرے. میں سمجھا ہی نہیں سکیا، اگر بھائی بجھ دے میری جھولی کیا ہے تو سارے انڈے تیرے. انہیں کہ ہر کوئی عقل نو ہاتھ مار، سویرے نال انہیں اوکھے سوال کر دیں. انہیں کہ نہیں تو بجھ میری جھولی کی ہے سارے انڈے تیرے. اس کا کہ اچھا کوئی انہوں کا رنگ روپ کوئی شکل شباہت کوئی بنے تلا؟ کہن لگا بھائی اندروں رتیں تے اتوں چٹیں. اندروں رتے تے اتوں کہندے بس ہن میں پہچان گیا انہاں کہ کی اوہ کہ تو مولیاں چ گاجراں رلائیاں ہوئی ہیں. ہن کئی بندے جڑے بیٹھے ہیں وہ کہندے نے ذاکر کیڑے ویلے بس کر سی، تو کئی کہندے نے چلو یار پڑھن دے اے لمبا سفر کر، پڑھی جا پڑھی جا پڑھی جا، تیری مہربانی بسم اللہ سا زندگی ہوے. او پڑھو ہاں محمد والے محمد مولا علی آو تیرا تھا پڑھا. گھبراتا نہیں گیا پیارے جی، قصیدہ میں پڑھن لگا جناب دے کول دعاواں دا طلبگار. جتنے تک فرید کا صاحب نہیں آندے میں کھڑا، تے وہ آ ہی گئے تو میں بہنا پھر ہی نہیں سہی کٹ سن پھر میں چڑھا. چلو تھوڑی زندگی ہوئے، ایک سلوات پڑھو بلند آواز دے نال. جے کو پا نبی نے فرما جی جیسا بابا میرا دیکھنی ہے زور دیکھنا ہے گرمی ہے بڑی توجہ ہوئے. جگ با کے نبی نے فرمایا اے کل دا کل ایمان ہے، جگ با کے نبی نے فرمایا جن نا دے چاول نال ہوندا مومن دا ختم قران اے. واہ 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 کیا بات ہے، بسم اللہ کراں میں نو گھر بابا جی بسم اللہ کراں. واہ واہ تیری زندگی ہوئے بھائی بسم اللہ کراں، انتہائی ممنون لفظاں تے غور توجہ چاہ سا. جے کو پاک نبی نے فرمایا جند نا دے چاون نال ہوندا مومن دا ختم قران اے، مومن دا ختم قران اے. ہاں جڑا نعرہ لیندا اے نا شادا چیندا اے کس
ਕਸਮ ਖੁਦਾ ਦੀ ਓ ਸਿੱਧਾ ਜੰਨਤ ਚ ਵਹਿੰਦਾ ਹਾਏ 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 ਯਾਰ ਕੋਈ ਹੈ ਜੰਨਤ ਦਾ ਖਰੀਦਾਰ ਆਖਰੀ ਬੰਦੇ ਤੱਕ ਹੱਥ ਬੁਲੰਦ ਹੋਵੇ ਹੈਦਰੀ ਵਾਹ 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 ਤੇਰੀ ਸੁਣ ਕੀ ਹੋ ਗਈ ਹਾਂ ਕਸਮ ਖੁਦਾ ਦੀ ਓ ਸਿੱਧਾ ਜੰਨਤ ਚ ਵਹਿੰਦਾ ਹੈ ਮੇਰੀ ਤਾਂ ਜ਼ਰੂਰਤ ਨਹੀਂ ਸਰ ਜੀ ਸਿਆਹ ਸਾਹਿਬ ਮੈਂ ਕਿਵੇਂ ਉਹਨਾਂ ਦੀ ਸ਼ਾਨ ਸ਼ਾਹ ਜੀ ਬਿਆਨ ਕਰਾਂ ਜਿਹਦੀ ਸ਼ਾਨ ਦੇ ਵਿੱਚ ਅੱਲਾ ਨੇ ਕੁਰਾਨ ਕਸੀਦਾ ਚੋਰ ਸਾਹਿਬ ਬਣਾ ਕੇ ਭੇਜਿਆ ਆਖਰੀ ਬੰਦੇ ਤੱਕ ਤਵੱਜੋ ਹੋਵੇ ਕਿਹੜੀ ਗੱਲ ਕਰਨਾ ਚਾਹੁੰਦਾ ਹਾਂ ਬਾਈ ਹਸਨੈਨ ਜਹੇ ਉਹਦੀ ਕਿਆ ਮੈਂ ਸ਼ਾਨ ਸੁਣਾਵਾ ਤਵੱਜੋ ਤਵੱਜੋ ਨਸਾਰਾ ਰਸੂਲ ਹੋਵੇ ਇੱਜ਼ਤਾਂ ਦੀ ਹੱਦ ਮੁੱਕ ਗਈ ਜਾਂਦੀ ਸੌਜ ਬਤੂਲ ਹੋਵੇ ਸਾਰੇ ਬੋਲੋ ਚੋਰ ਸਾਹਿਬ ਬਿਸਮਿਲਲਾ ਬਿਸਮਿਲਲਾ ਮੇਰੇ ਬਜ਼ੁਰਗ ਹੈ ਸਾਡੇ ਕੋਲ ਬਹੁਤ ਜ਼ਿਆਦਾ ਸੀਨੀਅਰ ਮੈਂ ਫਿਰ ਅਰਜ਼ ਕਰਦਾ ਮੈਂ ਬਿਸਮਿਲਲਾ ਕਰਾਂ ਇੰਤਹਾਈ ਵਾਜਬ ਉਲ ਇਤਰਾਮ ਸਰਦਾਰ ਗੁਲਾਮ ਬਾਸ ਫਰੀਦਕਾ ਸਾਹਿਬ ਸਾਡੇ ਬਜ਼ੁਰਗ ਹਨ ਮੈਂ ਬਿਸਮਿਲਲਾ ਕਰਾਂ ਕਿਬਲਾ ਸ਼ਾਹ ਸਾਹਿਬ ਦਾ ਹੁਕਮ ਚੋ ਸਾਹਿਬ ਨਹੀਂ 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 ਮੈਂ ਪਹਿਲੇ ਵੀ ਅਰਜ਼ ਕੀਤੇ ਤਵੱਜੋ ਹੋਵੇ ਕਿਹੜੀ ਗੱਲ ਕਰਨਾ ਚਾਹੁੰਦਾ ਹਾਂ ਬਾਈ ਹਸਨੈਨ ਜਹੇ ਰਸੂਲ ਹੋਵੇ ਇੱਜ਼ਤਾਂ ਦੀ ਹੱਦ ਮੁੱਕ ਗਈ ਉਹ ਜਾਂਦੀ ਲੋਜ ਬਤੂਲ ਹੋਵੇ ਕਿਆ ਬਾਤ ਹੈ ਵਾਹ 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 ਮੈਂ ਇੰਤਹਾਈ ਮਮਨੂਨ ਹਾਂ ਇੱਜ਼ਤਾਂ ਦੀ ਹੱਦ ਮੁੱਕ ਗਈ ਉਹ ਜਾਂਦੀ ਲੋਜ ਬਤੂਲ ਬਹੁਤ ਪਿਆਰਾ ਜਿਹਾ ਸ਼ੇਰ ਸਾਡੇ ਕੋਲ ਤਾਂ ਉਹਨਾਂ ਦੀ ਸ਼ਾਨ ਬਿਆਨ ਨਹੀਂ ਹੁੰਦੀ ਤੇ ਜਿਹੜੇ ਉਹਨਾਂ ਦੇ ਨੌਕਰ ਹੈਨ ਇੱਕ ਲਾਹਣ ਨਹੀਂ ਦੇਂਦਾ ਇੱਕ ਉਭਰਣ ਨਹੀਂ ਦੇ ਹਾਏ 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 ਮੈਂ ਬਿਸਮਿਲਲਾ ਕਰਾਂ ਮੇਰੇ ਸਾਹਮਣੇ ਮੇਰੇ ਮਲੰਗ ਤਸ਼ਰੀਫ ਫਰਮਾਇਨ ਆਖਰੀ ਬੰਦੇ ਤੱਕ ਤਵੱਜੋ ਹੋਵੇ ਕਿਹੜੀ ਗੱਲ ਕਰਨਾ ਚਾਹੁੰਦਾ ਹਾਂ ਬਾਈ ਜਾਂਦੀ ਉਂਗਲ ਦੇਹੀ ਕੇ ਇਸ਼ਾਰੇ ਤੋਂ ਲੱਖ ਸੂਰਜ ਵੀ ਵੱਲ ਆਵੇ ਹਾਏ ਹਾਏ ਇਸ਼ਾਰੇ ਤੋਂ ਲੱਖ ਸੂਰਜ ਵੀ ਵੱਲ ਆਵੇ ਉਹ ਜੰਨਤਾਂ ਕਰ ਗਲੀਆਂ ਵਿੱਚ ਬਹਿ ਕੇ ਜੰਨਤ ਦੇ ਸੌਦੇ ਲਾਵੇ ਜੰਨਤ ਦੇ ਸੌਦੇ ਵਾਹ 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 ਜੰਨਤ ਦੇ ਸੌਦੇ ਲਾਵੇ ਆ ਸੁਲੇਮਾਨ ਅਤੇ ਕੰਬਲ ਇਹਦੇ ਖਾਸ ਮਵਾਲੇ ਜਗ ਤੇ ਕਲੰਦਰ ਜੈ ਇਹਦੇ ਦਰ ਦੇ ਸਵਾਲੇ ਹਾਏ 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 ਕੀ ਬਾਤ ਹੈ ਕੀ ਬਾਤ ਹੈ ਬਿਸਮਿਲਲਾ ਸਾਰੇ ਬੋਲੋ ਵਾਹ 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 ਬਿਸਮਿਲਲਾ ਚੋਰ ਸਾਹਿਬ ਤੁਹਾਡੀ ਜ਼ਿੰਦਗੀ ਹੋਵੇ ਮਤਲਬ ਬਿਰਾਵਾਂ ਦੇ ਜੋੜ ਸਲਾਮਤ ਰੱਖਣ ਸ਼ੇਰ ਉਹ ਸੁਣਾਵਾਂ ਇਮਾਨ ਤਾਜ਼ੇ ਹੋ ਜਾਵਣ ਸੱਤ ਵਜੇ ਪੂਰੀ ਜਿਹੜੇ ਲੋਕ ਸ਼ਾਹ ਜੀ ਸੁਬਾਹ ਤੋਂ ਲੈ ਕੇ ਸ਼ਾਮ ਵੱਧ ਸ਼ਾਮ ਤੋਂ ਗਿਣ ਕੇ ਸੁਬਾਹ ਤੱਕ ਜਿਹੜੇ ਕਹਿੰਦੇ ਨੇ ਜੰਨਤ ਵੈਸਾਂ ਜੰਨਤ ਵੈਸਾਂ ਜੰਨਤ ਕਮਲੀ ਮਾਂ ਦੇ ਕਮਲਿਆ ਪੁੱਤਰਾ ਮੈਂ ਤੈਨੂੰ ਦੱਸਾਂ ਜੰਨਤ ਦੇ ਮਾਲਕ ਕੌਣ ਜੰਨਤ ਦੇ ਸਰਦਾਰ ਕੌਣ ਇਹ ਜੰਨਤ ਜਾਗੀਰ ਕਹਿੰਦੀ ਏ ਲਗਨ ਦਗਾਰ ਹੋਵੇ
ਕਿਹੜੀ ਗੱਲ ਕਹਿਣਾ ਚਾਹੁੰਦਾ ਆਖਰੀ ਬੰਦੇ ਤੱਕ ਤਵੱਜੋ ਹੋਵੇ ਕਿਹੜੀ ਗੱਲ ਕਹਿਣਾ ਚਾਹੁੰਦਾ ਹਾਂ ਬਾਈ ਕੁਰਾਨ ਕਸੀਦਾ ਹੈ ਕੁਲ ਦੁਨੀਆ ਦਾ ਪੀਰੇ ਸਿਰ ਜਾਵੇ ਸਿਰ ਜਾਵੇ ਜੰਨਤ ਯਾਦ ਆਏ ਇਹਦੇ ਪੁੱਤਰਾਂ ਦੀ ਜਾਗੀਰੇ ਹਾਏ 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 ਵਾਹ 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 ਤੇਰੀ ਜ਼ਿੰਦਗੀ ਹੋ ਬਿਸਮਿਲ੍ਲਾ ਬਿਸਮਿਲ੍ਲਾ ਮੈਂ ਨੌਕਰ ਬਾਬਾ ਮੈਂ ਬਿਸਮਿਲ੍ਲਾ ਚੌਰ ਸਾਹਿਬ ਮੌਲਾ ਕਬੂਲ ਫਰਮਾਵੇ ਚੌਰ ਸਾਹਿਬ ਮੈਂ ਨੌਕਰ ਚੌਰ ਸਾਹਿਬ ਬਿਸਮਿਲ੍ਲਾ ਮੈਂ ਨੌਕਰ ਲਫ਼ਜ਼ਾਂ ਤੇ ਗੌਰ ਹੋਵੇ ਕਿਹੜੀ ਗੱਲ ਕਰਨਾ ਚਾਹੁੰਦਾ ਹਾਂ ਬਾਈ ਕੁਰਾਨ ਕਸੀਦਾ ਹਲਾਲੀ ਓ ਮਨ ਦਾ ਜ਼ਰੂਰ ਸੀ ਓ ਜਿਹੜਾ ਨਹੀਂ ਮੰਨਦਾ ਉਹਦੀ ਮਾਂ ਦਾ ਕਸੂਰ ਹਾਏ ਹਾਏ ਵਾਹ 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 ਕੀ ਬਾਤ ਹੈ ਬਿਸਮਿਲ੍ਲਾ ਬਿਸਮਿਲ੍ਲਾ ਦੁਬਾਰਾ ਕਰ ਦੇਵਾਂ ਮੈਂ ਬਿਸਮਿਲ੍ਲਾ ਕਰਾਂ ਲਫ਼ਜ਼ਾਂ ਤੇ ਗੌਰ ਹੋਵੇ ਕਿਹੜੀ ਅੱਛਾ ਚਲੋ ਠੀਕ ਹੈ ਮੇਰੇ ਭਾਈ ਨੇ ਬਜ਼ੁਰਗ ਨੇ ਉਹ ਕਹਿੰਦੇ ਨੇ ਇਹ ਕਸੀਦਾ ਨਾ ਪੜੋ ਇਸ ਦੀ ਜਗ੍ਹਾ ਤੇ ਕੋਈ ਹੋਰ ਸ਼ੇਰ ਘਬਰਾ ਤਾਂ ਨਹੀਂ ਗਏ ਚਲੋ ਮੈਂ ਇੱਕ ਹੋਰ ਕਸੀਦਾ ਪੜਦਾ ਚਲੋ ਸਾਹਿਬਾਨ ਦਾ ਹੁਕਮ ਹੈ ਬਈ ਕਸੀਦੇ ਪੰਜ ਪੂਰੇ ਕਰਨੇ ਇਹ ਪਹਿਲਾ ਕਸੀਦਾ ਮੇਰੇ ਖਿਆਲ ਪੜਾ ਮੈਂ ਚੌਥੇ ਹਿਸਾਬ ਕਿਤਾਬ ਹੀ ਥੋੜ੍ਹਾ ਜਿਹਾ ਮੈਂ ਚਲੋ ਘਬਰਾ ਗਏ ਹੋ ਸਲਵਾਤ ਪੜੋ ਬੁਲੰਦਾਬਾਦ ਖੁਸ਼ੀਆਂ ਹੈ ਹਰ ਪਾਸੇ ਫਰਸ਼ ਸਜਾਇਆ ਹੈ ਮੁਆਮਨਾ ਈਦ ਗਦੀਰ ਦਾ ਜਸ਼ਨ ਮਨਾਇਆ ਹੈ ਖੁਸ਼ੀਆਂ ਹੈ ਹਰ ਪਾਸੇ ਹਾਏ ਫਰਸ਼ ਸਜਾਇਆ ਜ਼ਿੰਦਗੀ ਹੋਵੇ ਇੰਤਹਾਈ ਮਮਨੂਨ ਤਸ਼ਰੀਹ ਦਾ ਵਕਤ ਹੀ ਨਹੀਂ ਲਫ਼ਜ਼ਾਂ ਤੇ ਗੌਰ ਸ਼ੇਰ ਨਾਲ ਸ਼ੇਰ ਤੇ ਨਾਰੇ ਨਾਲ ਇਵੇਂ ਗੱਲ ਹੈ ਨਾ ਲਫ਼ਜ਼ਾਂ ਤੇ ਗੌਰ ਹੋਵੇ ਕਿਹੜੀ ਗੱਲ ਕਹਿਣਾ ਚਾਹੁੰਦਾ ਹਾਂ ਬਾਈ ਮੋਮਨਦਾਰ ਮੈਂ ਬਿਸਮਿਲ੍ਲਾ ਕਰਾਂ ਲਫ਼ਜ਼ਾਂ ਤੇ ਗੌਰ ਹੋਵੇ ਤਵੱਜੋ ਹੋਵੇ ਕਿਹੜੀ ਗੱਲ ਕਹਿਣਾ ਚਾਹੁੰਦਾ ਹਾਂ ਬਾਈ ਮੋਮਨਦਾ ਇੰਤਹਾਈ ਨੌਕਰ ਬਾਬਾ ਸ਼ਾਹ ਜੀ ਸਰ ਜੀ ਚੌਰ ਸਾਹਿਬ ਸ਼ੇਰ ਪੜ੍ਹਨ ਲੱਗਾ ਤੇ ਆਖਰੀ ਸ਼ੇਰ ਟਾਈਮ ਦੇਖ ਲਵੀ
अच्छा शेर एटम बम्बे मोमना दे चेहरे इन खिल वैसन जिमें चौदवी का चन्न होंदे। मैं बिस्मिल्ला करा जेड़े आ गए हो मौला दे मवाली हलाली सारे मन के आयो ना लफ्जां दे गार होवे तुझ जैसा चौल साहब शाह जी चौल साहब केड़ी गल करना चाहना हां भाई जेहड़े ईद गदीर दे जशन तो सड़ दे ओ कसम महंगा दीदी और रुल के मर दे हाय हाय वाह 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 क्या बात है वाह वाह तेरी जिंदगी होवे बिस्मिल्लाह करा वाह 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 बिस्मिल्लाह करा नौकर नौकर बाबा नौकर बाबा लफ्जां दे गार होवे इहदे विच इक बिल्कुल नवा इक लफ्ज दा मैं सर जी इजाफा कीता है सर जी हमसाए अच्छे होने चाहिए हमसाए चौ साहब अच्छे होने चाहिए लेकिन ये जेड़ा मैं हमसाए का जिक्र किया है अल्लाह लफ्जां दे गार होवे केड़ी गल करना चाहता हां भाई जेहड़े ईद गदीर दे जशन तो सड़ दे कसम है गाजी ओ रुल के मर दे ओ दोज़ख विच वी शिमरदा ओ हमसाया हाय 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 क्या बात है चलो चलो पढ़ गए पढ़ गए इसे तो एक शेर पढ़ देने ठीक है मैं बिस्मिल्लाह करा आज बड़ी नेमत वाला दिन है रसूल वास्ते अल्लाह ने फरमाया मैं सारिया नेमत मुकम्मल कर दती गल है ना जहलों के नहीं पाड़िया माशाला शिया का कोई बच्चा ही जहल नहीं हो सकता लफ्जा दिखा रहे होवे केड़ी गल करना चाहता हाँ भाई दीन दिया जे तक मील रहे फरमान आया मोमन दी आज खुशियां दा सामान आया क्या बात है वाह वाह हाँ बुलंद होवे हैदरी लफ्जां दे गार होवे केड़ी गल करना चाहता हाँ भाई दीन दिया जे तक मील रहे फरमान आया मोमन दे आज खुशियां दा इंतहाई ममनून बिस्मिल्लाह।